بے شک۔ بے شک۔ دعا برائے وارث حجت خدا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اللہم کن لولیک الحجۃ بن الحسن علیہ السلام صلواتک علیہ وعلی آبائہ فی ہذہ الساعۃ وفی کل ساعۃ من ساعات اللیل والنہار ولیا وحافظا وقائدا وناصرا ودلیلا وعینا حتی تسکنہ ارضک طوعا وتمتعہ فیہا طویلا۔ اللہم صل علی محمد وآل محمد۔ یا مولتی یا سیدۃ اغیثینی، یا مولتی یا سیدۃ اغیثینی۔ اللہم صل علی محمد وآل محمد۔ سارے صاحبان حسین بادشاہ دی عظمت تے مل کے صلوات پڑھو۔ میرے چھیویں آقا فرمیندن، جیڑھا بندہ چاہندے میرے گھراں تے رحمتاں دا نزول ہووے، اولاد نیک ہووے، رزق اچ اضافہ ہووے، او بندہ ساں 14 دی ذات تے کھلے چہرے نال، اچے آواز نال صلوات پڑھے۔ نعرہ تکبیر۔ خالق اکبر دا نام بلند ہے، بلند آواز نال مل کے بولو، نعرہ تکبیر، نعرہ رسالت۔ جیویں سیدہ دے بابے دا نام بلند ہے، بلند آواز نال مل کے بولو، نعرہ رسالت، نعرہ حیدری۔ جیویں حسنین بادشاہ دے بابے دا نام بلند ہے، سارے صاحبان ݙوہے ہتھ بلند کر کے مل کے نعرہ حیدری۔ مجلس پاک دی قبولیت واسطے صلوات پڑھو۔ سب توں پہلے دعا ہے تمام میرے شیعہ سنی احباب، سادات، غیر سادات دا۔ اس پاک مقدس جگہ تے ٹر آیا، ملکہ شام بی بی اپݨی بارگاہ اچ قبول فرماوے۔ میرے پیارے بھراواں دے پرخلوص سے تمام خرچ اخراجات، لنگر نیاز، ذاکرین دا پڑھیا، عزاداراں دا ٹر آیا، ماتمیاں دی ماتمداری، پاک مرشد زادی اپݨی بارگاہ اچ قبول فرماوے۔ خصوصاً بابے اظہر شاہ صاحب دے خاندان دے جتنے مرحومین ٹر ڳئے، بالخصوص انہاں دے والد محترم دے، مالک اللہ ایں ذکر دے صدقے انہاں دے درجات بلند فرما۔ مالک اللہ انہاں بھراواں دے جوڑ سلامت رکھ۔ بے اولاداں کوں حیاتی والے وارث عطا فرما۔ بے جرم قیدیاں کوں جلد رہائی عطا فرما۔ پریشان عزاداراں دیاں پریشانیاں دور فرما۔ جتنے اہل اسلام سیلاب زدگان، میرے شیعہ سنی بھائی، سادات، غیر سادات پریشان ہن، مالک اللہ حسین دے امتحان دا صدقہ انہاں دے امتحان دور فرما۔ مالک اللہ بیماراں کوں مکمل صحت عطا فرما۔ حاضرین دے گناہ معاف فرما۔ ہر عزادار ماتمی دے دل دی ہکا صدا ہے، ساݙے وارث حجت خدا بقیۃ اللہ دا ظہور جلد فرما۔ کوئی لمبی چوڑی گفتگو نہیں، میں ذاکر بݨ کے حاضر نہیں ہویا۔ ملتان آلیو، میں انہاں دا ذاکر کیویں ہو سکدا جنہاں دا خود خدا ذاکر ہے؟ کیونکہ میرے پیارے بھائیاں دا حکم ہئی، حاضری ضروری سمجھدا ہم۔ میں کدی نہیں سوچا کہ ہزاراں ہوسن انج پڑھنے، تھوڑے ہوسن انج پڑھنے، لیکن نہیں، میرا ہکو عقیدہ ہے، جیویں اللہ دی نماز نیت نال ہے، حسین دا ذکر وی نیت نال ہے۔ نہ دکھاوے دی نماز قبول ہے، نہ دکھاوے دی عزاداری قبول ہے۔ میرے شیعہ سنی بھائیو، کسے تحریک کوں، تنظیم کوں چلاوݨ کیتے دو چیزاں دی ضرورت ہوندی ہے۔ میں اپݨی سئیں مجلس پاک شروع کر ݙتی ہے بھئی، تصور، کیونکہ میرے بعد میرے عزتاں آلے بھائی ممبر تے تشریف فرما ہن، زیادہ دیر انہاں کوں وی انتظار نہیں کراوݨا، کیونکہ حاضری ضروری سمجھدا ہم۔ کسے تحریک کوں، تنظیم کوں چلاوݨ کیتے ملتان آلیا دو چیزاں دی ضرورت ہوندی ہے۔ کیڑھیاں دو چیزاں؟ افرادی قوت اور دولت۔ چلو جیڑھا بندہ زبان رکھدے تے اڄاں ہلیندا سر ٻیٹھے، چلو میں توں آسان کر کے آکھاں سئیں بابا جی ہݨ زبان ہلاوے تے سر نہ ہلاوے۔ جیندے کول افراد کوئی نہیں، ڳل اوندی وی کوئی نہیں سݨدا۔ جیندے کول پیسہ کوئی نہیں، ڳل اوندی وی کوئی نہیں سݨدا۔ جے لا الہ الا اللہ محمد رسول اللہ پڑھے ای، اسے محمد دی عزت تے عظمت دا واسطہ ای۔ اسلام ہک عالمگیر تحریک دا ناں ہے۔ ہک واری مسلماناں کوں اتنا ݙسا چا، دین اسلام تے فرد کیندے لڳن، دین اسلام تے دولت کیندی خرچ ہوئی ہے۔ اے ہتھ سلامت رہے، اے ہتھ کسے دے اڳے محتاج نہ ہووے۔ سارے ٻولو، دین اسلام تے سئیں فرد کیندے لڳن، دین اسلام تے دولت کیندی خرچ ہوئی ہے۔ چلو میں توں بزرگو آسان کر کے آکھاں جو اڳلا جملہ تاں سمجھ اچ آسی بابا جی۔ پاکستان اچ ہک ݙینہہ منایا ویندا رہندے 23 مارچ۔ اس ݙینہہ کوں آہدن سئیں قرارداد پاکستان۔ پورے ݙینہہ چھٹی ہوندی ہے، پورا ݙینہہ ہک ٹیلی ویژن تے پوری دنیا دے وچ ڳل ݙسی ویندی رہندی ہے۔ پاکستان خواب ہئی علامہ اقبال دا، پیسہ خرچ ہوئے راجہ محمود آبادی دا، محنت ہئی قائد اعظم دی۔ چلو جیڑھا اڄاں نہیں بھلیندا پیا، میں ولا چا آکھاں، تساں نہیں آکھاں، میݙا دل پیا آہدے میں ہک دفعہ وت آکھاں جو اڳلی سطر آکھساں تاں وت سمجھ آسی۔ پاکستان خواب ہئی علامہ اقبال دا، پیسہ خرچ ہوئے، اے بہلول دیوانے کوں کجھ نہ آکھو۔ اے جیویں ٻیٹھے ٹھیک ٻیٹھے، تہاݙا دھیان ذکر آلے پاسے ہووے، تساں ایندو توجہ کریسو تے لا چوکھا تھیسی۔ تساں ذکر آلے پاسے دھیان رکھو۔ پاکستان خواب ہئی علامہ اقبال دا، محنت ہئی قائد اعظم دی، پیسہ خرچ ہوئے راجہ محمود آبادی دا۔ میرے مسلمان بھرا، جیویں ٹیلی ویژن تے ٻہہ کے ہک ݙینہہ پاکستان دا تیں فلسفہ پوری دنیا کوں سݨائے، ایویں ہک ݙینہہ ٹیلی ویژن تے ٻہہ کے پوری دنیا کوں ݙسا چا۔ گونگے ای ٻولیسن، توں تاں زبان رکھدیں، تیکوں چپ تے ناز ہے، میکوں نجف دے والی دی عطا تے ناز ہے۔ ایویں ہک ݙینہہ ٹیلی ویژن تے ٻہہ کے پوری دنیا دے مسلماناں کوں اتنا ݙسا چا، دین اسلام تے فرد لڳن ابو طالب دے، دولت لڳی ہے خدیجہ دی۔ توجہ ہے نا سارے؟ فرد لڳن ابو طالب دے، دولت خرچ ہوئی ہے جناب خدیجۃ الکبریٰ دی۔ سیداں دی ماں ملکۃ العرب بی بی جناب خدیجۃ الکبریٰ جݙاں محمد مصطفیٰ دے گھر اچ آئی ہے، میرے شیعہ سنی بھائیو، خالی ہتھ نہیں آئی، دولت دے ڈھیر لے کے آئی ہے، سونے دے انبار لے کے آئی ہے۔ مسلماناں دے خلیفہ اول روایت کریندن، ملکۃ العرب بی بی سیداں دی ݙاݙی جناب خدیجۃ الکبریٰ صبح سویرے ویلے مکہ دے شہر اچ میری قد دے برابر سونے دا ڈھیر لاوے ہا۔ جیڑھے بندے پریشان ہو ڳئن، جیڑھا بندہ تاریخ سݨ کے ٻولݨ دا عادی ہے جو قد کتنا ہا، صاحب کتاب لکھدن انہاں دا اتنا قد بلند ہا، اٹھ دی گردن آلا زخم جھک کے ݙیہدے ہن۔ میرے شیعہ سنی بھائیو، آپ آہدے میری قد دے برابر ملکۃ العرب بی بی سونے دا ڈھیر لاوے ہا۔ اپݨے نوکراں کوں آکھیا، جاؤ، مکہ دیاں ڳلیاں دے وچ اعلان کر کے آکھو، خدیجۃ الکبریٰ محمد مصطفیٰ دا حرم ملکۃ العرب بی بی سیداں دی ݙاݙی پئی آہدی، آؤ، سونے دیاں جھولیاں بھریندے ونڄو، میرے سردار محمد دا کلمہ پڑھدے ونڄو۔ ملتان آلیا، تیری سوہݨی توجہ دی قسم ہے، جݙاں شام ہووے ہا، سونے دا ڈھیر مک ونڄے ہا۔ اے خالی چادر انج محمد مصطفیٰ مونڈھے تے رکھ کے تطہیر آلی حویلی چ قدم رکھن ہا۔ انوں سیداں دی ماں محمد مصطفیٰ دے استقبال کیتے اٹھے ہا۔ نبی قریب آون ہا، سئیں ارادہ کرن ہا کہ میں سیداں دی ماں دا بھائی جان شکریہ ادا کراں۔ میرے شیعہ سنی بھائیو، ملکۃ العرب بی بی محمد دی نعلین صاف کرے ہا، نعلین تے بوسہ ݙے کے نبی دے پاسے ویکھ کے آکھیا، اے محمد، تیݙی نبوت دی قسم، تیݙی رسالت دی قسم، او اللہ دی وحدانیت دی قسم، شکریہ ادا کر کے کنیز کوں شرمندہ نہ کر، تیݙی قسم اے، جیڑھا صبح سویرے ویلے میں اٹھی کے نا، میں خدیجہ تے محمد دے چہرے دی زیارت کیتی ہے نا، تیݙی قسم ہے، میں خدیجہ اوندا صدقہ ݙتا ہے۔ زمانہ خدیجہ سیݨ دی عزت تے عظمت پہچاݨ ونڄے ہا، تاں بن بازواں دے عباس کربلا دے وچ زین توں نہ لہوے ہا۔ چار علی بی بی زینب دے نال مدینے چوں ٹرن، لیکن ہر منزل تے میری سیݨ پچھدی غازی دا آئی ہے۔ رووݨ تیرے وس اچ نہیں ہے، تیرے وس اچ ہے اتنی کریں کہ نال آلے مومن دی اکھ تیری ہے دی گواہ بݨ جاوے۔ جݙاں پنجویں منزل تے ملتان آلیا میری عالیہ سیݨ دا محمل رکے نا، بی بی فرمائے، حسین۔ جی عالیہ بھیݨ۔ بی بی آہدی، حسین ہک واری میرے محمل دے قریب آ۔ شبیر قریب ہن، بی بی آہدی، حسین جس ویلے دا میں زینب دا محمل مدینے چوں ٹرے نا، میکوں غازی نظر نہیں آیا۔ میں پتھراں چ نہیں، میں غیرت منداں چ کھڑا پڑھداں۔ بھیݨ دی ڳل مکی ہے، ماتمیو، اے انج حسین بھیݨ دے محمل تے پیشانی رکھی ہے۔ حسین دی اکھیں نہیں، ساوݨ دے بدل ہن، رو کے پئے آہدن، عالیہ نہ روا، جس ویلے دا تیݙا محمل مدینے چوں ٹرے نا، کہیں لے عباس تیݙے محمل دے 2 میل اڳے گھوڑا دوڑا نیندے، کسے لے 2 میل سڄے گھوڑا دوڑا نیندے، کسے لے کھٻے 2 میل گھوڑا دوڑا کے آندے ویندے راہیاں کوں آہدے، راہیو، رستہ تبدیل کرو، گھر توں او ٻاہر آ ڳئی ہے جیندی ماں دا جنازہ ڈھلی ادھ رات لے چویا۔ سبحان اللہ، سبحان اللہ۔ میں علی دیاں دھیاں دے ماݨ دا مصائب شروع کیتے۔ عباس پڑھݨا سوکھا کم نہیں، سݨنا سوکھا کم نہیں۔ تیرے میرے تے مشکل آوے نا، اساں کتھاں آندے ہیں؟ غازی دے علم تلے آندے ہیں۔ تے مدینے توں لے کے کربلا دے آندیاں تک کوئی بی بی گھبراوے ہا، میری سیݨ عالیہ فرماوے ہا، گھبراؤ نہیں، میݙا غازی جیندے۔ جݙاں تیرے میرے تے دنیا تے اوکھی بݨے نا، دعا قبول نہ تھیندی پئی ہووے، مشکل آسان نہ تھیندی پئی ہووے، بابا جی اساں کیا کردے ہیں؟ بھئی تصور، دھی بھیݨ کوں نال چا لیندے ہیں، غازی دے علم تلے آندے ہیں۔ دھی بھیݨ کوں آہدے ہیں، ہک واری غازی دے علم تلے چراغ جلاؤ۔ میں پتھراں چ نہیں، میں غیرت منداں چ کھڑا پڑھداں۔ عزادارو، جݙاں دنیا دی تیری میری دھی بھیݨ چراغ جلا کھڑدی ہے نا، وت منت کردے کہ آہدے ہیں، ہݨ ہک واری سر دے وال چا کھولو، سر توں چادر لہاؤ، عباس کوں عالیہ دی لٹی چادر دا واسطہ ݙیو۔ اڄاں تیݙی میݙی ملتان آلیا دنیا دی دھی بھیݨ عالیہ دی لٹی چادر دا واسطہ ݙے کے نا بابا جی دعا دے ہتھ تلے نہیں اݨیندی، یا غازی ہکو ویݨ کر کے آہدے، تساں منوا لو، میں ہتھ ملیندا ٹریاں۔ آواز آندی ہے، تساں منوا لو، میکوں بھیݨ بھرا دی چپ کھا ڳئی ہے۔ عزادارو، 10 محرم دے ݙینہہ مقدمین پڑھدے رہندے ہن، حسین دی دھی ہر مستور دے خیمے ہک دفعہ ڳئی ہے۔ واحد خیمہ عباس دا، جتھاں حسین دی دھی پنج واری آئی ہے۔ جݙاں پنجویں دفعہ آئی ہے، میں سارے جملے چھوڑ تے ویݨ دے قریب آواں۔ جݙاں پنجویں دفعہ آئی ہے نا، عباس دا حرم جناب ام لبابہ سیݨ آہدی ہے، میں حسین دی دھی کوں آندا ݙٹھے، میں قرآن چائے، میں قرآن دی تلاوت شروع کیتی ہے۔ ہے نکل جاسی جے میں لفظ سمجھا گھدا۔ حسین دی دھی ساری رات دی جاگی ہوئی ہئی، بھراواں دیاں لاشاں تے رو رو کے تھکی ہوئی ہئی۔ آہدی، جݙاں میں قرآن دی تلاوت ودھائی ہے نا، کھڑ کھڑ کے سکینہ تھک پئی ہے۔ ہتھوں بابا جی خالی جام ڈٹھے، جݙاں جام ڈٹھے نا، حسین دی دھی ݙوویں ہتھ سر تے رکھین، آسمان دو منہ کر کے آہدی، میݙا اللہ، توں جو بے نیاز ہویوں، جنہاں دے نوکری دعوے ہن، اڄ میں الیندی ہاں، میکوں جواب وی نہیں ݙیندے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ کوشش کریں، میں چاہنداں ہر اکھ دی عبادت ہووے تے ویݨ شروع کراں۔ عزادارو، آہدی ہے، چاچی، اڄاں میرا چاچا غازی نہیں آیا۔ او میں بھیݨاں دے پردے قربان کراں عباس تیری وفا توں۔ بابا جی، انوں معصوماں دی ڳل مکی ہے۔ یہ ام البنین دا چانݨا خیام اچ ہے۔ اے انج ادب دا سر جھکائے، ہتھ ٻنھ کے کھڑا آہدے، معصومہ، میں تہاݙے کھݙاوݨ والاں چوں ہاں، تہاݙے رواوݨ والاں چوں نہیں۔ معصومہ، جس ویلے دا اکبر لتھا ہے نا، میں اس ویلے دا تیرے بابے کول پنج واری ڳیاں اجازت گھنݨ۔ میں قدماں تے ہتھ رکھ کے آکھے، ماں دے خالی ولݨ دا واسطہ ای، میکوں میدان دی اجازت ݙے۔ میں انہاں کول پچھداں جو انہاں میݙا اکبر لہایا کیویں ہے؟ تہاݙی ہائے نکلی ہے جوانو، تہاݙی روندی اکھیں دی قسم ہے بابا جی، ویݨ قبول ہووے۔ آہدن، معصومہ، تیرا بابا اجازت نہیں ݙیندا۔ ٻئے پاسے منہ کر کے حسین روندے۔ میں قدماں تے ہتھ رکھ کے آکھیا، اجازت نہ ݙے، غازی دے جیندے رو تاں نہیں۔ مرحبا، مرحبا، سارے شامل ہو۔ تے ݙو ویݨ کے میں نوکر چاچا لکھ واری آکھاں۔ آہدی ہے، چاچا گھبراؤ نہیں۔ معصومہ، کیویں نہ روواں؟ معصومہ، کربلا جتنے جوان ڳئے انہاں دا کوئی نہ کوئی وسیلہ ہا، میرا وسیلہ کوئی نہ۔ آہدی ہے، چاچا گھبراؤ نہیں، تہاݙا وسیلہ میں سکینہ بݨدی ہاں۔ چاچے دا ہتھ نپے، آہدی ہے، اجازت جاݨے، میں سکینہ جاݨاں۔ اوں پاسے ٹری ہے جتھ اکبر دی موت دا مکا ہویا حسین بابا جی مٹی تے ٻیٹھا۔ حسین غازی تے معصومہ سیݨ کوں آندا ݙٹھے، اکبر دی موت شبیر کوں بھل ڳئی ہے۔ اے انج ݙوہیں ہتھ حسین سر تے رکھن، آسمان دو منہ کر کے آہدے، میݙا اللہ، ہݨ پک ہو ڳئے، زینب دی چادر نہیں بچدی۔ مرحبا، مرحبا، تیاری کر جیویں تیری دھرتی تے عطا ہے۔ بابے دے کول آ کے ݙوہیں ہتھ متھے تے رکھ کے پئی آہدی ہے، بابا میݙا سلام، علیک السلام۔ معصومہ، کیویں آئی ہیں؟ آہدی ہے، بابا پنݨ آئی ہاں۔ شبیر فرمیندن، سوچ کے پن، میکوں اکبر دی موت کھا ڳئی ہے۔ آہدی ہے، بابا منگساں جو تساں ݙے سڳسو۔ معصومہ، کیا منگݨا چاہندی؟ آہدی ہے، بابا میݙا اصغر بھرا تسے، میݙے چاچے نوں میدان دی اجازت ݙیو۔ چھوٹی اولاد آلیو، شبیر اے انج دھی کوں بھیجن ہاں نال لے۔ دروکے پئے آہدن، معصومہ، کون تسے؟ آہدی ہے، بابا میݙا اصغر بھرا تسے۔ وت شبیر پچھے، کون تسے؟ آہدی ہے، بابا میݙا اصغر بھرا تسے۔ اے پردے دے اندر میریاں ماواں تے بھیݨاں دے حصے دی سطر ہے۔ شبیر دھی دا سر چم کے پئے آہدن، ہیں سکینہ، بھرا پیارے وی لڳدن؟ ہاں بابا، بھیݨاں نوں ویر پیارے لڳدن۔ معصومہ، 6 مہیناں دے یا 32 سالاں دے؟ آہدی ہے، بابا بھاویں بھرا ہک دن دا کیوں نہ ہووے، بھیݨاں نوں بھرا پیارے لڳدن۔ دھی کوں ہاں نال لا کے، ملتان آلیا توں رو نہ رو، تیرے مقدر دی بات ہے۔ شبیر رو کے پئے آہدن، سوچ کے ٹور، تیݙا 6 مہیناں دا ہے، میݙا 32 سالاں دا ہے۔ مرحبا، مرحبا، سبحان اللہ۔ معصومہ، متاں تیرا پینگھے آلا وی نہ بچے، میرا عباس وی مرا ٻاہویں۔ آہدی، بابا اجازت ݙیو، متاں میرا اصغر بچدا ہووے۔ بابا ویکھو نا، آؤ نا میرے خیمے اچ، میرے بھرا تے ہݨ اتنی پیاس طاری ہے کہ میرا اصغر پیاس دی وجہ توں اکھاں وی نہیں کھلیندا۔ شبیر جݙاں دھی دی اے ڳل سݨی ہے نا، شبیر ہݨ ٻولے نہیں، اے انج اشارہ کر کے آہدن، ٹور، میری اپݨی قسمت۔ جݙاں اجازت ملی ہے، اے انج چاچے دا ہتھ نپے، آہدی ہے، چاچا، میدان دی تیاری تساں کرو، چاچا تہاکوں مشک میں سکینہ پویساں۔ عباس خیمے اچ ہن، اشل دی واڳ پکڑی، تیاری کیتی۔ خیمے توں اشل دی واڳ نپ کے ٻاہر آئن۔ انوں حسین دی دھی، سارے لفظ چھوڑ تے ویݨ دے قریب آ ڳیاں۔ اے انج مشک چائس، سر توں لے کے قدماں تک چاچے دے نگاہ کیتی۔ سارے ڄاݨدے ہو جتنے علماں آلے دے نوکر ہو کہ ہاشمی جواناں چوں قد بلند عباس دا سہی۔ زوار صاحب، لیکن رویندی اے ہکا ڳل ہے، جتنا غازی دا قد بلند ہا، اتنی قبر چھوٹی ہے عباس دی۔ سر توں لے کے قدماں تک نگاہ کیتیس، انج سکینہ سیݨ زمین دو انگل کیتی ہے۔ رو کے بابا جی پئی آہدی ہے، توں ہیں تراب، میں ہاں ابو تراب دی پوتری۔ تیݙی منت کردی ہاں، اچی ہو، میں چاچے کوں مشک پویندی ہاں۔ جݙاں غازی ایہا ڳل سݨی ہے نا، او میں کائنات قربان کراں، عباس تیݙی وفا توں۔ ام البنین دا چن انج ہتھ ٻنھ کے آہدے، سکینہ، میرے جیندے تاں زمین دی منت نہ کر۔ میں جھکداں، میکوں مشک پوا۔ ام البنین دا چن جھکدا، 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 جھکدا۔ ملتان آلیا، اتنا جھکا ہے جو غازی دا سڄا ہتھ حسین دی دھی دے قدماں تے آئے۔ اے انج چاچے دا ہتھ چیس، اکھاں تے لیس۔ جیڑھا بندہ ساری زندگی نہیں رونا، میں ہݨ 15 توں 20 منٹ میں صاحب ہو ڳئے پڑھدے، میں ہݨ تک منت نہیں کیتی۔ پورے مجمع دی منت کردا، ہݨ سر چاویں میݙو ݙیکھیں۔ اے انج چاچے دے ہتھاں کوں اکھیں تے لیس، ہتھ تے بوسہ ݙتس۔ بوسہ ݙے کے نا رو کے پئی آہدی، چاچا میݙو ݙیکھ نا، میں پنج اماماں دی رشتہ دار ہاں۔ پہلے امام دی پوتری ہاں، ݙوجھے دی بھتریجی ہاں، تریجھے دی دھی ہاں، چوتھے دی بھیݨ ہاں تے پنجویں امام دی پھوپھی ہاں۔ چاچا، پنج اماماں دی رشتہ دار ہو کے وعدہ پئی کردی ہاں، جیڑھا ہتھ اڄ حسین دی تسی دھی دے قدماں تے آئے نا، او آیا ہی نہیں جیڑھا ایں سطر تے ہائے تے ماتم نہ کرے۔ ملتان آلیا، آہدی اے وعدہ پئی کردی ہاں، اڄ توں لے کے محشر تک جتھاں میرے بابے دے عزادار دا گھر ہوسی، اتھاں غازی دا پنجہ موجود ہوسی۔ ہائے کر کے رووݨ آلیا، جتھاں غازی دا پنجہ ݙٹھا کر، اے حسین دی دھی دی دعا دا صدقہ۔ مرحبا، مرحبا۔ عزادارو، مشک پوائی چاچے کوں۔ شبیر خیام دی حالت ݙٹھی ہے، رو کے پئے آہدن، عباس، گھوڑا ٹور، متاں کوئی میری پردہ دار مستور مر ونڄے۔ اکبر ٹرے تاں ملتان آلیا ہر بی بی آکھے، واہ محمدا۔ قاسم ٹرے تاں ہر بی بی آکھے، واہ حسنا۔ تے جݙاں غازی ٹرے نا، ہکو ویݨا ہر مستور دا، واہ حجابا۔ ہائے او ساݙا پردہ۔ ملتان آلیا، غازی اوکھا ٹریا، میدان اچ ہے، جنگ کیتی، دریا دا کنارہ صاف کیتے، گھوڑے توں لتھن، مشک پاݨی دی بھری، مشک پاݨی دی بھر کے گھوڑے دی زین اچ ہے، سڄے ہتھ نال گھوڑے دی واڳ چائی اے۔ میں سارے جملے چھوڑ ݙتن، ویݨ دے قریب آ ڳیا۔ عمر ابن سعد فوج اچ اعلان کر کے اچی آواز نال آہدے، پاݨی خیام اچ لڳا ڳیا، فتح حسین دی اے۔ آہدے، ہاشمی خون اے، انج نہ لہسی۔ آہدے، کنج لہسی؟ عمر ابن سعد ہس کے آہدے، سپاہیو، چوگردوں تیراں دی بارش برساؤ۔ ملتان آلیا، تیں چپ کر کے سݨ چھوڑے۔ چودھاروں تیراں دی بارش شروع ہوئی ہے۔ عباس دی کوشش ہے میرے بدن تے لڳن، یتیماں دی آس مشک تے تیر نہ لڳن۔ کھٻوں تیر آندن میرے بدن تے لڳن، یتیماں دی آس مشک تے نہ لڳن۔ تیݙیاں روندیاں اکھیں دی قسم ہے ملتان آلیا، اے ہے میدان دی حالت، خیام دی حالت کیڑھی ہے؟ حسین کھڑن آخری قنات دے در تے، کلھے نہیں کھڑے، نال 4 سالاں دی دھی سکینہ کھڑی ہے۔ حسین میدان دو ݙیہدے پئن، کوئی ایہو جیہے منظر ݙٹھے نا زوار صاحب، شبیر ݙوہیں ہتھ سر تے رکھن تے اچا ویݨ کر کے پئے آہدن، اوکھا ودا لہنا ہے۔ سکینہ ہتھ بنھ کے پئی آہدی ہے، بابا کون؟ سید آہدے، تہاݙا خیمے لاوݨ آلا، پاݨی لے کے آوݨ آلا۔ ہتھ بنھ کے پئی آہدی ہے، بابا میݙا ہاں لاندا ویندے، بابا میکوں چھڄ ملا۔ ملتان آلیا، تیری ہائے نکلی اے، غریب رو کے پئے آہدن، سکینہ برداشت کریسیں؟ آہدی ہے، بابا وعدہ پئی کریندی آں، صبر کریساں، تہاݙے جیہے صابر پیو دی دھی آں۔ سید آہدے، معصومہ تیکوں چھڄ ملاواں، کیڑھا ماتمی ہے جیڑھا حد رکھدے؟ ملتان آلیا، ایں سطر تے ماتم نہ کرے، اس رنگ نال شبیر دھی کوں چائے، قنات سیدزادہ بلند کیتے، سکینہ نگاہ کیتی ہے، تلواراں تے تلواراں پئیاں لڳدیاں ہن، نیزے تے نیزے پئے لڳدے ہن۔ سکینہ ہتھ بنھ کے پئی آہدی ہے، بابا میکوں چاچا نظر نہیں آندا۔ شبیر دی آواز پئی آندی ہے، بابا مر ونڄیں، میݙی انڳلیں دے درمیان اچ ݙیکھ۔ اللہ گواہ ہے، اظہر شاہ جی، سکینہ نگاہ کیتی ہے۔ زید بن ورقہ بن زید وار کیتے، غازی دا سڄا بازو قلم ہویا۔ ہکل مار کے پئے آہدن، مولا تیݙے اصغر دا صدقہ۔ ہتھ بنھ کے پئی آہدی ہے، بابا میݙا مردیں تاں مر ونڄے، اپݨے بھرا کوں سݙ چا۔ سید آہدے، سکینہ کیا آہدی پئی؟ آہدی ہے، بابا آقا، میݙے چاچے دا بعد کلام ہو ڳیا ہے۔ اڄاں سکینہ دی ڳل نہیں مکی، حکیم بن طفیل وار کیتے۔ غازی دا کھٻا بازو قلم، آہدے مولا، تیݙی دھی دا صدقہ۔ غازی مشک دے تسمے مونہہ چ پاتن، کیڑھا ماتمی ہے جیڑھا ہتھ رکھدے؟ ایں صدر تے ماتم نہ کرے، رووݨ آلیا، حرملے تیر مارے۔ غازی دے مشک اچ تیر لڳے، تیر مشک اچ نہیں، عباس دی 32 سال دی محنت اچ لڳے۔ ہکل مار کے آہدے مولا، میں غریب ہاں۔ مرحبا، مرحبا، میں نوکر ہاں۔ ٻئے ظالم تیر مارے، غازی دی سڄی اکھ اچ تیر لڳے۔ چلو زندگی دا کوئی پتہ نہیں، ملتان ہے، تیکوں کچھی دے ویݨاں نال پیار ہے۔ چلو ہک بزرگاں دا ویݨ پڑھدا، تھکے ہوئے آواز دا نہیں ویکھݨا۔ میں ایویں پڑھساں جیویں نمازی نماز پڑھدے، ہتھ ٻنھ کے آہدی ہے، بابا منت لا، میں چاچے نال الیندی ہاں، میݙی آواز میݙا چاچا سݨے۔ شبیر دی آواز پئی آندی ہے، بابا مر ونڄیں، توں ٻول، تیݙی آواز تیݙا چاچا سݨسی۔ اللہ گواہ ہے، سیدزادہ سکینہ سڄے ہتھ نال چادر لائی ہے، سڄے ہتھ اچ چادر پاتی ہے، میدان آلے پاسے ہتھ ودھائے، رو رو کے پئی آہدی ہے، ہک واری خیمے آ چاچا، رو رو کے آہدی ہے، تیݙی قسم ہے، ساݙا کوئی نہیں تیݙے سوا۔ یار شرما نہیں نا بابا، شرما نہیں۔ جیویں تیݙی دھرتی تے ادا ہے رووݨ آلیا، ہݨ ایہو جیہاں سکینہ ویݨ کیتے حسین دی اکھاں وسیاں۔ رو رو کے پئی آہدی ہے، پاݨی نہیں ملیا تاں او ڄاݨے نا، پاݨی نہیں ملیا تاں او ڄاݨے نا، اساں منیے رب دی رضا چاچا۔ ایہو جیہاں ہݨ سکینہ ویݨ کیتے، علی دیاں دھیاں ماتم کیتے، اچا ویݨ کر کے پئی آہدی ہے، چاچا بے شک نا، سکینہ پئی آہدی ہے، جیندے شرم توں سورج نہیں چڑھیا۔ سارے ماتم کرو۔ رو رو کے پئی آہدی ہے، جیندے شرم توں سورج نہیں چڑھیا، او کھڑی ہئی ٻاجھ ردا۔ رو کے پئی آہدی ہے، چاچا بے شک نا، سکینہ پئی آہدی ہے، میں ونڄݨے شام تے نہیں ولݨا، میں ونڄݨے شام تے نہیں ولݨا، ہک واری ڳل نال لا چاچا۔ رووݨ آلیا، ہݨ ایہو جیہاں معصوم ویݨ کیتے، کربلا دی نگری ہل ڳئی ہے۔ رو رو کے پئی آہدی ہے، ساکوں شام دیاں فوجاں ویڑھ گھدے، ساکوں شام دیاں فوجاں ویڑھ گھدے، ساکوں وطن مدینے پہنچا۔ تاں دبیادا ہتھ قلم تھی ڳئے، جݙاں غازی دے ترٹ مݨ ڳئے، شرفا دا سر رکھ رہوا، ردی گردن تے ریہا غازی والا والیا دا۔ جتنے ہتھ رکھدے ہو سارے سر دا ماتم۔ غازی اچا ویݨ کر کے آہدے، میکوں گھن ونڄ ہائے او پاسے جتھوں ہووے ہجوں۔ انج نہیں۔ چلو جس ویݨ واسطے میں محنت کر رہیا ہاں، رووݨ آلے، ہک ظالم وار کیتے، عباس دے سر اچ گرز مارے، لاہندی جھاہ تے آواز آئی ہے، مولا میݙا آخری سلام۔ دعا منگی کر شالا بھرا کسے دے نہ ٹرن۔ حسین ݙوہیں ہتھ کمر تے رکھن۔ ٻاہیں ودا کے رو کے آہدن، میں توں دور نہ لہے، نی میں ٹر سڳدا، ترٹ کمر غریباں دی ڳئی ہے، میں جیندا نہاں۔ میݙا چن غازی وو، میݙی لاش سݙیندی پئی ہے۔ عالیہ سئیݨ بھرا کوں چھݨدا ݙٹھے۔ عالیہ سئیݨ کناؤ دے در تے آئی ہے۔ بی بی زینب سر توں چادر لہائی ہے۔ غازی دے منہ کر کے آہدی ہے، بھیݨیں دا ماݨ او سلامت رہے یا منت مشیراں تے لائی ونڄ، کیڑھی منت، کل ملݨے نہ زیور او قیدیاں والے، جیویں پاوݨے ہنا۔ سمجھ آئی وا؟ جتنے المالح دے نوکر او سارے سر دا مدھا۔ بی بی زینب رو کے آہدی ہے، کیویں ٹرݨا ہے سوہݨیا؟ ہائے او ڳلیاں وچوں میں ٹر کے وی راہ ݙکھائی ونڄ، کیویں ٻولݨا نال۔ ماشاءاللہ، میݙے سائیں۔